الخريش سيمي رانگ دریس ما ننی شاء داس الله. ننی اتم كل ما جساتني شاء الله داس شروع مسوني ate borakit iragati shane انت لو كتب صوت ما گرم كنت ارادي اتي ان شاء الله جكان جام ورك ارادي عموست جيو خلکو ټوله نیلا دا مشنن ریاټي جيو تو دا ک دغام اسنتسي جوان ویلو سیماس از مرجع دا گربوستي دا بورسكي دا گربست مس دا تو اچھا گربست دا بورسک دا كل كيرين تتي دا كل شاغين ريرغتي ذات يوم كري كسول دا ترغ مرة دا سي دا مريرا دون شاري شارغ بس ني ماكينه تا فين دا زيرتنا نما فين نانا بين كيري كنا بين ما وتلاي دانا بين ما ودجازي ما شاء الله تعالى جان انت بسور لشيينو بيميسي كنت دا بسون ساق خلين كده بيرمير كيك دا ينا دا تيمتي برك ساق او ما شاء الله دا ورنا پھر برف تو مسوني آبادی مسوني اچھا ساگ کے بسونس جي واہ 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 جوانو گپس کرے ساگ تو بورکی سینا خلیتی کتن ساگ یورا جي بوركي سيرا جامونا کرن رمضان شریف عزت منداروں کا کہنو نا کچاری ٹی کرے نن تو کرے تلا جانو نا سنگت کرے اور تمانون بسنون داڑے خبریں نمیتینٹ کی داورنا ماشاءاللہ آبادی مسونے جوانو برفس مس برفان پت پھر مس دروم پھر مسونے ماشاءاللہ تو دا گلو بال زمین کرنا خرنو ران کی نظر شاخ سمشا درختاتیا پلاتیا یعنی خرنی خنت کرے اسے چس مزه اس بارے کی زمین تا کنڈورن اللہ ناس بلو خرمس مسونے اندا وڈر ورنا کرے بسنو ساگ خلن کی ساگنا گپی کرے ساگان علاوہ داڑے دا سنتن ترے داڑے نیدا دا لوتٹین تو ساگو یا دا ساگو ساگو دا بورساکو دا زرونگی اچھا زرونگی نام تو رکھ جتا جیو دانا رکھ جتا مرک ہاں دا زامبارو سدا دا پیما زمبا او ہو دانا وستینا دا باز مزدار مرک ساگان زیادہ نہ مزدار دا كلها ميزدارين قبايان دادس ایراغٹی جيو إراغتي دا إراغتي كيرسي داس زرونگی ماشاءاللہ خلکون جيو زرونگي ارا اند زمین تی داس ارا داس ارا دیکھ ننے مچتس دا سنن دا كپاتين خلينا او گڑاس جيو دای کی دا ولا دا ایراغٹی کننگ ور رفینن کی ایراغٹی دامو مرے دا إراغتي جیو اچھا ارا دا دے اچھا دا دے واہ جيو دا دے واہ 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 اچھا دا دے دس دا دو نا دا دي پارا بورساك اچھا دا دے پارے بورساك بورسک دا اچھا دا اچھا دا گربوستي دا بورساكي دا گربوست مس دا تو اچھا گربوست دا بورسک دا کل کیرین تٹی دا كل شاغين إراغتي دا تیوار سوار کیری جيو ميكس كينا تا شنك شنك مريرة دا خاص چونک ٹکر کرے داخل اچھا چونکو اچھا دا دینم کیری دا سے دا اوریان شروع کر دا خلنگ دا سے بسری نا وريا دا سے بسری جيو اچھا دا خلی سے زیبا کرین چمانی دا مس پولس ترکانی دا ايونو صادر تبيسيو اچھا دا مالدار اچھا مالدار رے دا لوگ اپنے مزہ کرے کہ مالداری تو سبتینا رہو کسی میں سریتن ماشاءاللہ اچھا سی چل میٹ ماشاءاللہ شروع مرک ماشاءاللہ سورنگا پال خریش سیمی رانگ دریس ننی داس ننی اتم نا کل جساتنی ماشاءاللہ داس شروع مسونی اتے مالدار نہیں تی کرے اس تو مالدار تو باقی کی دا گڑا کمر سنگت کرے نعمتی خنا چاو جا گئیس پٹنگٹی جيو واہ واہ خناڑی کشا سو خناس جيو دا واہ واہ دا زلونگی ہاں جيو دا زرونگي او دا دي يوم كجا تيم شاغره اچھا بوركي تيم شاغره يوم زيادة دا بوركي نا مزدار باز مر زیادہ تر بورکی کی رت مزدار مرک نے جكاي مدك ختم كيك جکای دے ختم کی جيو جكاي دك ختم كيك دا جکای امر یعنی امر دا دي بوركي إراغتي شانه انت لو كتب صوت ما گرم كنت ارادي اتي ان شاء الله جكان جام ورك ارادي عموست سوسدي اتي اچھا دا دنی پر سی ٹی دا سی شاغر ہے ولا دا لو مرچ برے کا خیسونی دا دے پٹر اوانگٹی او دا اون شاغرت ہے دا مکس کیر ہے ولا بیڈزینا کیر ہے دا تینام نم کپن ہے بیڈزینا کینت ہے واہ واہ واہ
das بیرزن والا جیتا بیرزن تھی والا تافوگا جیا. مریک تافوگا تین مرek والا بیرزن اچھا والا. ولا مرek. رغات تے پتہ یا اسی کا ارغ شاعر نہیں ولا پہلے داد شاعر ہے ولا زیاد زیات تین رغ رغ شاغر ہے بس وہ دم بند کی رہا ہے بس ولا بیرزن اتخرات ہے. انا وتینا چسی زبردست اٹرغ مرہ دا سے دا سا مرے رندن چارے دا رغ بس نی ماکینه تا بین زیرتنا ایرتنا داڑی دا سٹیم اچھا میلتم خوافر یا نا جیو خوافین دا پارٹ تھی نمشتی جی جیو دا مشتٹ خوافین تا انگیا نا زمین رے افتیا دین تا دا سنگت کی دا منتا دے خلنگا ٹھی شہر بہت فلال خلطانی بیس کا نہیں اچھا خلطانی مال تو انتن نیٹ مہینہ دا سنان مدرسہ تھی ایٹ مولا جندہ کا سنک یہ دا سواز ہو رہنا ہے جلان نہیں دانا مطلب دا دی نہیں ہم شہر خلقنس خلقنم بس دا سے وسنن دا ارادی مسلس مرک کراچی ہم وسنن ارے ماشاءاللہ انداز وسنن دا سنگت فیکانک خالین زبردست زبردست ورنہ دا دا ابو امام لگانی موسم امام لگانی واز گچی جنت اٹی بسوری ہے نا دا جنت ہڈی وسنن پدینو داڑی چریکا سے تمنا میمان کرے نن تو ارسنگو اللہ نے سلامت کی مہمان نہیں اس کے کراچی ہم نن وسنن دا سورا اینا برا خڑکی نا سنار رنگین بس نن بسون دا خنان انت بہارے دا پلاتی دا خرسی خنان وری ہم پر انت ایسے اشوکو یخس چلیں گا داڑی 4-5 تو نن جوان یخی جلان بدا سے کرے بہارے بہار ٹھیک کرے وا نہ تو یلو بدا زمانہ چکر خلینا دینا مخلوقی ونم پاش دسنی کو کراچی تے تو میں یاد بس کنے دا خرونی دا مشک دا گڑا بس سکا کالی برزنگا بلڈنگا دورنگا انت سے داڑی دا سما ماشاءاللہ ٹائٹ داڑی مال تے کالا شاونا اورنا تا پاستا ویڈیو تے دینا سی چس سے دینا سی مزے سے خدا دا خاطر نمپان کے دا سرکس دا کا پیشن ہے دا پروگرام خاص وقت کرے کہ اصول دا ٹرک مر دا سے دا سا مرے رندن چارے دا رغ بس نی ماکینه تا بین زیرتنا ایرتنا اچھا عزت مند اورو کا دا سوفتا درخت کو دا ٹیما کیری دا سے پوس کن انت ٹی بسنو فنٹی بسنو اور دا کیری کلاتنا سوف کیری پورا منڈی ٹی بسنو دانا ذائقے دانا دیر دانا زیادن پروگرام ان شاء اللہ دیتے نے بہرحال دا سے خن رہتا اللہ نا نظام ہے کہ دا والا سوف تو خنون تا نن پنا اور دا کا پت گری خانے ڈنگر مسور یخا دا اللہ پاک ناس نظام سے تو دا مسے وقت سے دا سے یار کنڈا ڈنگر ڈول خانیں گے لیکن ودام دا سے ساتھ مانی ٹھی تا یہ انت مانیں گے ٹھیو فن کریں نو اور ایلو کنڈا ننوری نے کہ زمین دا ٹکر کرے دا سن دا چکر کریں گے ٹھی دا سبزہ خروں مسوری ماشاءاللہ اور مالو پارٹ کی دادا سے ہن کی دوست پاری سکون بر ایک بندہ ہے ورنگان ہن پاس خبر جیو سنن دا سے سال مسنن نے کہ ننے خبر ہے کہ دا سنن جنت ٹیونا پیشن مسنن یہ پیشن مسنن واز دا ایسے نے دا سے یا دا دتن سنگ نن دا دتن نے دانا یہ دا ناڑی وسنن نن میں وسنن جی مردو جن نی داڑے نو خننگڑو سنگتا تو گپ کرین نی من نی تا بسنو بورکی سنت جیو بسنو خن سا بادشاہ دا خروسی ولا خنان ساگی بورکی کی ساگ جیو خلق ٹوڑا نلا دا مشنن ریاٹی جیو تو دا کا دغام اسینتسی جوان ویلو سی ماسز مریکته او دی پنم مریکته اچھا دا خیر جیو دا دی من دغام خلقوس دغام خلقو جیو گربوس گربوس تم خلقوس ایلو زڑونگی اچھا دا کل اسٹ کی سے اسٹ کی نے دا انتس کی نے بورکی کی نے واہ واہ دا باز بہتر مری برک اچھا دادا سے کرے گڑانن نے بس دا سے نشامانی نوش جان کی سے بورکی پین بورکی نوش جان کروی تمی کله دا خواری کرین او نه ات خلقون جیو بس دا سی مسالہ او سی مسالہ جیو بے شان دا باز مزکی او نه جی عزت مند اورو کا کن ننامو دی چکرا کے چکر نہ گپی کر داڑے اللہ نا نظام مورین کا دام اللہ نا نظام عمر سا دا پیشتمانو کہ بھائی اتم بس سنے تو اتم نہ خالی ننگ کی نف اتم دا ساداراتی کی بس سنے اور کے لیے وہ عمر پو مر تینا وقت پیشتمنگنا اور دا ٹیما کرے دا سب پیشتمر تینا سیل لکے دا سیان مچ کی رہے یا دا سا کرے ہمیں کوڈان تینا
مش کشیر پیشم بٹسا کی رہے بہرحال دام دا سے کرے لگو کو تینا زمانہ نہ کارم تھی ٹھیک پین ڈپٹی افتام لگو کے دا اللہ نا نظام دا سا افتا ڈپٹی انتے ہوتے ہیں اللہ بہتر چاہیے اور دافتہ مسے بلو علم مسے کے بندہ خوانے اور دافتہ بارٹ اور سورہ نمل تو تینٹ چاہ رہے کہ سورہ نمل کے رہے انتنا اندہ مورنگ نہ بارٹ عزت مند اور کا کہ اتمنا زیباغا رنگا تو بعض بے کچوں دا پروگرامات نن مختلف بشخاتی تھی نما خدمت تھی پیش کرے ساکینے اینو نا پروگرام کرے سو سنگ زڑونگیو بورکینا والے ٹسکے اور اندر تو اوار مچ سیل سواتس کریں دا گچینا باغنا تو اندہ امیدت کہ دا پروگرام پسند کرو رے برو کا پروگرام اس کان موکل خوانا اللہ نامانا ٹھیک رے